بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں دے پئے وکھری ڳالھ۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا بھرپور شکر گزار ہاں۔ جنہیں دوستیں حالی تک میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، انہاں کوں گزارش ہے کہ او میݙے چینل کوں سبسکرائب کر گھن۔ اڄ سیکیورٹی اداریاں دی ہک اہم کامیابی، عوام نے جیڑھے اعتماد دا اظہار کیتا ہا، اوندے اتے عمل پیرا تھیندے ہوئے دہشت دی علامت ڈیرہ غازی خان دے مشہور لادی گینگ دے کمانڈر خدا بخش عرف خودی چکرانی کوں جہنم واصل کر ݙتا ڳئے، او اپݨے انجام کوں پہنچ ڳئے۔ اور میں سلیوٹ پیش کرنا اپݨے اداریاں کوں کہ انہاں دے اتے جیڑھا عوام نے اعتماد کیتا ہا، او انہاں تے پورا اترن۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ شروع وچ جیویں ݙسایا ہاسے کہ سیکیورٹی ادارے دا ہک اپݨا موڈ آف ایکشن ہوندے، او اوں طریقے دے نال کم کریندن۔ اساݙی خواہشات یا اساݙی سوچ مطابق او قطعاً کم کائنی کریندے۔ جیویں اساں پہلے ݙینہہ سوشل میڈیا تے خودی چکرانی کوں مار ݙتا ہا، اساں ایویں چاہندے ہیں کہ آناً فاناً کجھ تھی ونڄے۔ دوستو، میں ݙسیندا ڄلاں کہ خودی چکرانی یا لادی گینگ عرصہ دراز کنوں، مطلب، ہک کارروائیں اچ، جرم علاقے دے وچ کریندے کھڑے ہن، کارروائیاں کریندے کھڑے ہن۔ انہیں کوں لوگ آسرا ݙیندے ڳئن، اے ودھدے ڳئن۔ انہیں سمجھے کہ اساں ہݨ ناقابل تسخیر تھی ڳیوں۔ انہیں ہک زندہ انسان دے اعضاء کٹن، اونکوں اذیت ناک موت ݙتی نے، اوندی ویڈیو بݨا کے سوشل میڈیا تے وائرل کیتی نے، جیندے نال ہر صاحب دل آدمی کوں تکلیف پہنچی ہے، ٹھیس پہنچی ہے، اور اڄ او ہر دل، ہر دماغ خوش ہے ایندے درندے دے انجام کوں پہنچݨ دے اتے۔ بیسیکلی، انفارمیشن بیسڈ آپریشن کریندے رہ ڳئن سیکیورٹی ادارے۔ او پیش رفت جاری رکھی نے۔ انہیں کنوں مین غلطی اے تھیندی رہ ڳئی کہ انہیں سوشل میڈیا کوں نہیں چھوڑیا۔ انہیں دیاں روز فیس بک دے اتے ویڈیوز آیاں کھڑیاں ہوندن، پیغام آئے کھڑے ہوندن، تصویراں آیاں کھڑیاں ہوندن۔ انہیں پتہ نہیں کیا سمجھا ہویا ریاستی ادارے کوں۔ میں ہک ڳالھ ݙسا ݙیواں کہ ساݙے سیکیورٹی ادارے ہوون یا سٹیٹ دی رٹ ہے جیڑھی، اونکوں جیڑھے ویلے چیلنج کریسو، تساں کجھ وی کائنوے، کجھ وی کائنوے۔ اچھا، رینجر کوں دھمکیاں، راکٹ لانچر مریسوں، توں آ ساݙی جنگ ہے تیرے نال۔ بیسیکلی سٹیٹ دی رٹ کوں تساں چیلنج کریندے پیو، تے سٹیٹ دی رٹ جیڑھے چیلنج تھیسی، تے خودی چکرانی جئیں سائے اے جیڑھا ہے نا، ایویں منٹ دے وچ اݙا ݙتے ویسن۔ باقی ڳالھ اے ہے کہ انفارمیشن بیسڈ اے ٹریک تھیندے رہ ڳئن۔ انہیں دے بالکل ایکچوئل اور پراپر جیڑھے ٹھکاݨے ہن، انہیں تک دا پتہ لڳ چکا ہا۔ سیکیورٹی ادارے نے فیل کیتے کہ اساں اگر انہیں دھاوا ٻولیندوں، انہیں کنے اسلحہ ہے، انہیں کنے، مطلب، مہلک ہتھیار ہن، اے جانی نقصان تھی سڳدے۔ لہذا ہک پھندا تیار کیتا ڳئے، ہک سکیم تیار کیتی ڳئی، ہک ٹریپ تیار کیتا ڳئے، جیندے کرداریں دے اتے اساں بعد اچ ڳالھ کریسوں، کیونکہ اے کریڈٹ دی جیڑھی جنگ ہے، او شروع تھی ویسی۔ میں بنیادی طور تے انہاں سارا کریڈٹ اپݨے سیکیورٹی اداریاں کوں ݙینداں۔ اگر کوئی کردار وچ ٻیا وی ہے، ہے صحیح، میݙے، مطلب، معلومات دا ہے صحیح، لیکن او اتنی اہم نہیں، کیونکہ ہوں کوں یوز ساݙے اداریاں نے کیتا ہے۔ اے انہائیں دی فہم و فراست ہئی کہ کیڑھی چیز کوں، کیڑھا پتہ کتھاں کھیݙݨے، کیویں کھیݙݨے تے تھیسی۔ انہیں ہک ٹریپ بیسیکلی تیار کیتے۔ انہیں the major issue ہا انہیں کوں اپݨے ٹھکانے کنے ٻاہر گھن آوݨ۔ تے او جیڑھا ٹریپ سیکیورٹی ادارے نے کیتے، او کامیابی نال انہیں کوں اپݨی کھݙ کنے ٻاہر گھن آوݨ کامیاب تھین۔ لہذا سکیم دے مطابق انہیں کوں جہنم واصل کیتا ڳئے۔ او بعد دے وچ انہاں ذکر کریسوں کہ او ٹریپ کیا ہا۔ فی الحال میں پوری قوم کوں، پورے پاکستان کوں، پورے اہل علاقہ کوں مبارکباد ݙینداں کہ جرم دا اے ہک باب ختم تھی چکے۔ مجرم اپݨے انجام کوں پہنچ چکے۔ لہذا کوئی وی جرم کرݨ کنے پہلے سوچ گھنائے کہ اے لوگ تہاکوں یوز کریندن۔ تساں فن خواں سمجھݨ لڳ ویندو آپ کوں۔ انہیں کوں جے تئیں کم ہوندے تہاݙے کوں سیکیور رکھدن، جیڑھے ویلے انہیں دے کم مک ویندن، تساں انہیں تے بوجھ بݨݨ شروع تھی ویندو۔ انہیں دے پیر جیلے سڑݨ پئے ویندن، پیر جیلے اپݨے سڑن، اوں ویلے تاں اپݨی اولاد تک پیریں ہیٹھ ݙے ݙتی ویندی ہے۔ تساں کیا چیز ہو؟ بیسیکلی تساں یوز نہ تھیوو، علاقے دے لوکیں واسطے عذاب نہ بݨو، انہیں واسطے مشکلات پیدا نہ کرو۔ ہݨ کیڑھے منہ نال اللہ تے اللہ دے رسول دے متھے لڳسو؟ جیڑھے انسان دے اعضاء کٹے ہن، او انسان اللہ کنے آلریڈی تساں کنوں پہلے پہنچ چکے۔ اوندے سوچ اچ کیا ہوسی، اوندی بے بسی کیا ہوسی، جیڑھے ویلے اوندے تساں اعضاء کٹن، اونکوں اذیت ناک موت ݙتی وے، کیا اوندے دل کنے کوئی بد دعا تہاݙے حق اچ کائناں نکتی ہوسی؟ یا ٻئے لوگ جنہیں کوں تساں لٹ گھندے ہاوے، گن پوائنٹ they اتے مار ݙیندے ہاوے، ایہو ہک قتل تاں نہ ہا تہاݙا، بے بہا جرم ہن تہاݙے کھاتے اچ۔ بہرحال، ہݨ اللہ ڄاݨے، اللہ دا قانون ڄاݨے، تساں ڄاݨو۔ ساݙی جان چھٹی، ساکوں سر چھٹے دیاں مبارخاں۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔